ناڑیجو، ما میرا خان ٹوکاں مرثی دا محفلا کنگا ہوں۔ اے کھلگری علاقہ دا مجالس بیگا ہیں۔ خاص دا محفلا کنگا ہوں۔ ولیدہ چنگانی ہے، رحیمداد لشکر اوتاکا، جمال خان اسیر دالتا شاد ہے، خوشی ہے، مرثی محفل بیگا ہیں۔ مئے دوستانی فرمائش ہے، دا میر اصغر مری فرمائش ہے، محفلا موجود ہے۔ بازار باز وڈرا غازی خان فرمائش ہے۔ سوداگر مری فرمائش ہے، بازا باز حاجی حبیب فرمائش ہے، مزار خان فرمائش ہے، قربان ہے، بازا باز فرمائش ہے، کدا سری امام داد فرمائش ہے، بازا باز ملک اسماعیل فرمائش ہے، ولی داد فرمائش ہے، رحیم داد ہے، بازا باز فرمائش ہے، علی داد ہے، بازا باز فرمائش ہے، رندان فرمائش ہے، باغ نظر فرمائش ہے، بہادر خان شیرانی فرمائش ہے۔ استاد غلام فرمائش بازا باز۔ جی۔ اعظم خان فرمائش ہے، طارق فرمائش ہے، دبئی فرمائش ہے، مجید مہکانی ہے۔ اللہ سنگتاں دوستاں خوش کنا دا۔ ناظر مری فرمائش بازا باز۔ ادا اعظم جان فرمائش بازا باز۔ اللہ جی بام خدایا ہر دمے سراں سواں گڑتا سالیاں من خارا گن۔ اللہ جی او جی جی باہ پاک خاطرا سراں من لوٹا دین ایمانا منا دے عزت و بخت تھموش دیرا مکارخانہ مزورتا شاعری عہدہ گو اللہ پاک احسانا زمامی چلاکاری دریا مچ دلانے مامی گانا ساونی جوش چنو دی کھایا ہی جانا نیانا گندگے شہرا خلاف من شیطانات گرفتاری جون مردانی رکڑ یکھان یمارا میر بیت منا سجیل فرماش میدا شہر مذہب خانہ بیتا قابل مردے مشہور رکھاں مبزارا کئی ہم بیل وقت ترا برزیرا دلا دیر و سہارا نجزی پیادگے پنسا سز موٹرا اصیلے سوپ کادیری علاقے یا محسنہ سگارا مل مل پاگا رجا پانی گزا بارا جنگ غیرتی پندا مردی سوچ مقدارا سیالانی کلی سیالی پر دوستانی وفادارا امید آسرا ہیلانی حوالدارا تلیا دو اکھیلا خدا کو حق سا پیارا تھی زمانہ مان ہزار شکل دل خوشحال ہر بیلا حیران گون مرکایاں فوجانی سروگانا کسنتی فیصلہ حق درست ٹاکی مارا سیر سادے اللہ جی با وسیلے سادے بیتے سری لوٹا زویر خانہ بلوکے چاردہی ماہے مراداں محفلا گونا دلا تھی لیب خوشیاں سوادا ہر کہرانا لیب خوشیاں گزاندا ہر کہرانا خودی سیما درایونی غریبا رخت چٹھانا دیو تا ننگرے پیری لکھو نیست مہمانا لاکھ سڑیا ٹھیکے پر کمبل اے رنگو لینا چاہاں چلے درماشاں ٹہاگاں قیمتی کھانا لگنگو بھٹگو بوڑاں لونگا کھاں یا لڑزانا قوتی سبھاریں خیرات پاکیں مالکا ناما یکی تو شگاں زیری قبر ہیلے پہ انسانائی دنیائی لگی دیگی معلوم زویر خانہ ہر چیز کے کنے سمتا ہمیں کر پول ہزارا براتانی مزے براتے بچاں دو سلال خانہ روزاگے قیمتی درشک پر موتا گت تنے بالا داسا مالکا پلسا نویدا واگ بھوتارا ارمان دی جدائی ہے نگسد ولہرے سالا اچانک بیرگا بیمار سمبر تھی دلا دورا پورا جھنڈے تھا جلدی مطافی تڑاکدارا گنجے دے رو لاہور کراچی یاد ملتانا ضلع ساجنانی ثانی علاجاں دا تھگا لاڑا خرچاں گرتا لکھے نا نکو تھیو بواٹالا۔ نکو تھیو بواٹالا۔ نا گرتا لکھے نا نکو تھیو بواٹالا۔ کپتا بھنڈرا کولی خدا۔ زبیر خانا ندات مالگا۔ سدا دورک پدا مانا۔ پرچا کلرا گڑتو سفاگاں ڈبا تمانا۔ ہر تو ڈاکٹرا ارمانا۔ مکی اللہ جی بانی گھنائے۔ ارمانا مردی پاک زندگی نبی موتا۔ بینانی ملک الموت۔ بی شادمانا۔ دیگاننی موت۔ برائے ہارنا جانا۔ طاقتانا پروگی بیگی ابالا۔ اے گندروگی بیگی ابالا۔ ہستا کاٹ دا ٹکٹ روانا بیت سے جانا۔ اڑے دا کل موے درے۔ کل زبیر خانا۔ مینا لے گوا دنگے۔ لوکا دے ستارانا۔ علاقہ دے گما گتو دھر۔ کل پریشانا۔ جی اللہ جی بائے دھر۔ پریشانا۔ سنگتا سیگے بسنتا تھی دھویانا۔ تھوڑے سا امتی آتا اخیر روز دیدارا۔ کٹانی سرا وقت خودی واو آرام۔ جنازہ عالم داتو پنے گا گوشتا لینام۔ خدا کو رحمتا دیا تبری فردوس باغانا۔ ہودے کوثر آفادے کے نعمت مارا۔ خدا مار جنت نصیب ہر مسلمانا۔ ملوٹا شاعری دعائے حیات لشکرا نام۔ کھڑے براتاں زبیر خانے آئی ایوہان یدانا۔ دریے ہوشگا رندا ٹانڈا کھائے مورانا۔ خدا دا قاسما بخشی اللہ سمند خانا۔ سمند خان قابل مردے بلوچی ننگ و سیستانا۔ سدا حالی گار در ملکاں سدا دیرے وطنانا۔ خدا حیران بیارا تھی میری تھی زند خاندانا۔ قابل مرداں گسالاں کھائیں حسانا۔